Au centre de stockage et de distribution de la PCH, le président de la République s'est enquis des quantités stockées de médicaments et de moyens de prévention de Covid-19. Le président Tebboune a mis l'accent sur l'impératif d'acheminer les médicaments et équipements vers la moindre parcelle du territoire national. Un centre au moins il les est déjà à quelques centaines de kilomètres à la Tamarasset, mais il faut un centre في تمرست. تمرست باش يعطي الكيمياويين تنزواطين كيمياويين يعطي لازم هادو يوصل كل شبر من التراب الوطني. صح ما فيش اصابات كبيره في الجنوب، ولكن الوقايه خير من العلاج. ما يحسوش بروحهم معزولين بالنسبه لباقي الوطن. اذا كان اقتضت الظروف خبرونا، خبروا السيد وزير الصحه وزير المنتدب للصناعه الصيدلانيه، احنا قادرين نجهزوا طائرات صغار ببرون دي فوكار ويفي لا نافيت، يحط في ليزي، يحط في تمرست، من بعد يمشي يحط في تيمياوين تنزواطين ويواصل معها حتى لتندوف اضرار الى اخره. نوصيكم برك يعني الظروف هذه تقتضي باش نستعمل كل الوسائل اللي موجوده عند الدوله بما فيها الطائرات. ربما طائره من نوع صغيره يعني تمشي ولو حامله قنطار ولا زوج قناطر ما يهمش، صحه المواطن تقتضي باش الطائرات تمشي وتدين. اذا السيد الوزير السيد احمد فو با يزيد chaque fois que vous avez un colis d'urgence envoyé مانيش عارف dans toutes les localités de l'extrême sud ولا du sud ولا les wilayas enclavées جلفة لغواط البيض هادو pas de problème نبعثوا par avion. Concernant la disponibilité de stocks suffisants de médicaments et notamment de la matière première, toutes les assurances ont été données dans ce domaine au président Tebboune. Le président de la République a d'ailleurs suivi une présentation détaillée sur les capacités dont dispose la PCH afin d'assurer l'approvisionnement en médicaments. À cette occasion, Abdelmajid Tebboune a mis en garde contre les entraves bureaucratiques. مثل كل مؤسسات الدعم، مثل كل من هو في الميدان، هذه فرصة باش نكسر نهائيا البيروقراطية. إذا حذاري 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 من الروتين. اليوم ماذا بيا على المستوى الوطني من أقصاها إلى أقصاها يكونوا عندكم ناس يخبروكم. انت عندك دي ستوك هنا الله يبارك تكفي الجزائر لمده طويله، ولكن ماهوش مستحيل باش غدوه تجي شكايه من المعدن ولا من ولاد جلال ولا من بوكتوب ولا من اي مكان قال احنا ما عندنا والو، ما عندناش وقايه، ما عندناش كذا. التوزيع لازم يكون على كل الجزائريين بالطبع، يعني ناخذ بعين الاعتبار التجمعات الكبرى متفقين، ولكن ما نسلمش امري للناس شخص ولا شخصين اللي يمشوا تغريهم المضاربه ويصبح الشيء المجهودات اللي تبذل فيه الدوله وملايين الدولارات لان نسخرها على هذا الاساس ما توصلش للمواطن. اذا الظرف هذا عارفين الوضع النفسي تاع المواطنين، ماذا بيا لو كان تكونوا اكثر صرامه بالنسبه واكثر استعداد للرقابه. الرقابه باش تراقبوا لي زونيتي ريجيونال هادو راهم يوصلوا ولا راهم يكتفوا بالروتين اللي مدار يجي يدي وخلاص. Accompagner les efforts de l'État en cette crise sanitaire sans précédent relève de la responsabilité de tous. La mobilisation collective est donc essentielle pour surmonter cette épreuve.